Special court هوندو. اهو اسپيشل ڪوٽ هوندو. اهو اميراڻو هوندو. اميراڻو هيڏو جيڪو نيٽ هوندو گهرائي ته اميراڻو نه هوندو. اهي ته خير کان ڪونه پيا اڃا. اهو وارن وارو. خوش. هن تي لک رپيا چڪتساليه خرچ ٿي ويا، هن تي خرچ ٿيو آهي 4.5 2 فوٽ ته اهي 4 واري هيڏو ڪڍي نه مٽي ڇو ٿو ڪڍرائين؟ ماڻا ئي نه واري کڻائي نه با مان تو پهريون ئي چيو واري کڻائي مٽي نه کڻائي. تون مٽي جي ڦري ڪري وڻ مٽي ڦٽي ڪرائي. مڪئي پوکرائي جلپي ڪري ٿو نه مال باقي طاقت واري ٿي باقي ساول وزن آهي هن ۾ 6 گرا ڪندا، 8 10 گرا ڪندا. ادا ڪري ڏسڻ ڪرائي ڦٽا ڪتر ڪر بهم ڪراري استعمال ڪري ٿو ڪري. مڪئي جي وسڻ گاهه کان ڪيائون ني پوء گاهه جي لاڳاپي ڪري ساو کائي. دل کان وڏو ڪم ٿو ڀئي روز سجا ڏيکاريندو آهي. ڪم ته نيا ڀري ٿو. مزوري سائين مزوري تمام ٿوري آهي. مزور سان رابطو ڪيو، فلاڻو ڪيو، حڪومت سنڌ وڌائي ڪونه ٿي. وڏي انائونسمينٽ ٿو ڪري پيو وڏي. ڪلهه جيڪو ڪرڪيٽ جو ڀڄيس مان صدرارن جو اسد هڻي ڪٽي ڇڏيو اٿس صفدر کي. ڏٺئي اها ڪرڪيٽ آيو صفدر کي ڇڪا ئي ڇڪا آيا. مان پوء ڇا ڏيانء؟ پتي ڇا ڪندين؟ صرف کنڊ. هل ته ڏيانء، هل ته ڏيانء. شيراز فون ٿو ڪري پيو، مان ڪم سان. ان ۾ رڳو ليمن گراس رڳو پوندو آهي. حق موجود سدا موجود. ادا توهان کي ڏسيندا هلو، اهو وڏو ڀاء منهنجو هيو. هن سڄي هن جو جيڪو آهي سو سنڀال ڪرڻ وارو ڀاء آهي. ۽ توهان کي ڏسيندا هلو، هيء درگاهه آهي. سائين ڪهڙو آهي؟ هي درگاهه شريف آ سائين حضرت صوفي امير بخش رحمت الله عليه جي. ۽ ان جو توهان کي ڏسيندا هلو، هي سڄو ڪم جيڪو آهي ڪاٺ ڪلو جيڪو پيو آهي سڄو ان جو ڪم هلي ٿو پيو. ۽ توهان کي ڏسيندا هلو ته سائين هي جيڪو علم مبارڪ آهي اهو به 6.5 لکن جو. سائين توهان کي هاڻي علم مبارڪ ڪري ڏسيون ٿا ته اهو جيڪو علم مبارڪ آهي، ڪيمرا مين توهان کي ڏسيندو علم مبارڪ جو، ته اهو به چون ٿا ته 7-8 لکن جو اهو به آهي علم مبارڪ. توهان کي ڪيمرا مين ڏسي ٿو پيو، علم مبارڪ جيڪو آهي 7-8 لکن جو آهي. توهان کي ڏسيندا هلون ته علي سائين آباد آ ۽ توهان کي ڏسي آياسي هوڏي جيڪو دروازا لڳل آ هڪ هڪ لک لک جي هڪ ڪنڊي ٿي اچي پئي. هن ۾ تمام گهڻو ڪم ٿيل آ، تمام وي آء پي ڪم ٿيل آ ۽ توهان ڏسندا هلو. الله سائين خوش رکي، آباد رکي سائين علي سائين هن کي، جنهن جيڪو آ سو هيترو روضو مبارڪ ٺهرايو آ. ڏسو هن جو نقشو ئي ڏسو، جيئن حضرت امام حسين جو روضو مبارڪ آ، جيئن لال قلندر شهباز جو روضو مبارڪ آ، بلڪل نقشو اهو ئي آ ۽ وڏو پيارو خوبصورت روضو ٺهرايو اٿئي. ۽ هڪ گهوڙو به ڏسو جيڪو آهي سو امامن جي نشاني گهوڙو، امامن جي نشاني گهوڙو به ڏسو ته گهوڙو به ٻڌو پيو آهي، ٽنگن ۾ به رسا اٿس ۽ ڳچيء ۾ ٻه ٻه رسا اٿس، ٽنگن ۾ ٻه ٻه رسا اٿس، امامن جي نشاني اها به. ها هاڻي اچي ٿو پيو، ادا به اچي ٿو پيو، هاڻي هلو ٿا محفل هلو. ڪلهه به اسان ته وڏي آشر رڳو شڪ ئي شڪ آياسين. اسان هن ستر کي ها اهو ٽوال تي رک هن جو آ مزورن جو. ڌوڙ ڌڪ هلائين هن اسد اها ڪونهي کڻي سگهون هن. ڇڪا ڏس ڪيڏا آيا اٿن.